صدا صدای اذانه، اذان علیه. سبق المثانی چه پهلوانی، بچه اذانی ذکر جهانی. علی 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 انا فتحنا فتحا مبینا، ای دست گیرا ای چشم بینا. علی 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 دیوونه بشی. صدا صدای اذانه، اذان علیه، به جلوه علی اکبر. زمان زمان علیه، زمان زمان علیه. والا علی اعلا نفس بابا، اسدالحسین میوه دل لیلا. کران نعره قرآن غمزه بران، هر کیو میکشه عباس میگه ای جان. حالی جنابا پا در رکابا، میگیره دستش یال اقابا. علی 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 دل بر دل آور ای هیبت آور، ما فوق باور شهزاده اکبر. علی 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 صدا صدای نبیه، خب محمد عربیه، مخاطب هر سلامه، زیارت رجبیه، زیارت رجبیه. یا علی اکبر دلبر نبه حیدر، میره بالاتر هر کی میبره اسم تو علی اکبر. مهتاب گوهر نایاب، ابروها مهراب، به نگاهش بنده بنده دل ارباب.